ክብር ይሁን ለሥላሴ ክብር ይሁን ለሥላሴ ይክበር ይመስገን አምላከ ሙሴ ይክበር ይመስገን አምላከ ሙሴ ክብር ይሁን ለሥላሴ ክብር ይሁን ለሥላሴ ይክበር ይመስገን አምላከ ሙሴ ይክበር ይመስገን አምላከ ሙሴ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ሰላም እግዚአብሔር ምስኩላትከም ይሁን አህዋት ከመይ ቀን ይሁን ከመይ አለሁም ቅዱስ እግዚአብሔር አምላክና ዘኸበረን ስተመስገነን ይሁን ሐራይ ጽቡቅ ይራክም አለ ታ ካሜራ ተገምጥ ይላ ሀይተኸው እሺ ጽቡቅ ድምጽ ከመይ ስማዓኩም አለ። እሺ ሎቢ ከም ፈቃድ እግዚአብሔር አምላክና ጊዜ ከይበልዓልኩም ከምቲ ኣብ ኣርእስቲ ተመዝጊቡ ዘሎ ሎሚ እንዘራረበሉ ምስ ኦርቶዶክሳውያን ኣይኮነን ወይ ድማ መፅሓፍ ቅዱስ ንቕበል ኢና ኢሎም ካብ ኦርቶዶክስ ሰባት እውን ዝምልከት ኣይኮነን ምስኦም ከም ፈቃድ እግዚአብሔር ኣምላክና ካል መዓልቲ ከምዝናኢሎም መደብ ክንሰርዕ ኢና። ንሎሚ እንዘራረበሉ ግን ወይ ድማ ሕቶ ክቕበል ደልየ ዘለኹ ካብ ተኸተልቲ እስልምና ዝኾኑ ንመፅሓፍ ቅዱስ ኣይቅበሉን እዮም፣ ነገር ግን መፅሓፍ ቅዱስ ተገራጫዊ እዩ፣ መፅሓፍ ቅዱስ ብናይ ደቂ ሰባት ሓሳባት ዝፀሓፈ እዩ ኢሎም ብዙሓት ዝዛረቡ ኣለዉ። ሎሚ ሕቶ ክቕበል ደልየ ዘለኹ ካብ ተኸተልቲ እስልምና እዩ። ስለዚ እዛ ቪድዮ እዚኣ ናብ ካልኦት ሰባት ሸር በልዋ እሞ እቶም ሕቶ ዘለዎም ሰባት ድማ መፂኦም ሕቶም ከቕርቡ ዕድመ የቕርበሎም ኣለዉ። ሕቶ ከቕርቡ ከለዉ ድማ እንተዳ ደዊ ኢሎም ፅቡቕ፣ ኣነ ድማ እታ ዘላቶም ሕቶ መልክዕ ቪድዮ ክቕርቡ እዮም። ብድሕሪኡ ካብቲ ዘቕርበዉ ሕቶ ዝኾነ ንዓይ እውን ብቐጥታ ዝምለፅ ወይከዓ ዝሕተት ሕቶ እንተ ሃልዩኒ ከፅንሖ እመ እንተዘይኮይኑ ግን ካብቲ ቪድዮ ክወርድ እዮም። እቲ ሕቶ እንተዳ ዘይተመልሱሎም ካልኣይ ግዜ ካሓቱ ድማ ምሉእ መስል ኣለዎ ማለት እዩ። ስለዚ ብዝተኻለ መጠን ግዜና ወይ ድማ እቲ ቪድዮ መታን ከይነውሕ ናብ ካልኦት ሰባት ሸር በልዎ እሞ እቶም ሕቶ ዘለዎ ሰባት ድማ ቀሪቦም ሕቶም ከቕርቡ ዕድመ ይቐርብ ኣለኹ። ብፅሑፍ እውን በዚ ዘቕርቡ ሰባት ኣለዉ። ሸውዓተ ሕቶ ይመስለ ዝረኣየኒ ዘሎ ብዚ ፅቡቅ ሰምዑ እንተ ሃልኹም እስኪ ዝኾነ ምልክት ሃቡኒ ክሳብ መልክዕ ቪድዮ ቀሪቦም ዝሓቱ ኣብዚ ኣለዉ መስለኒ ብመልክዕ ፅሕፈት ዘቕረቡ እንታይ ዝብል ብመጀመርታ ናይቲ ዕላማ ዝብል ነይሩ። እቲ ዕላማ ናይ ሎም እንታይ እዩ? ስለምንታይ ነዚኦም ክመፁ ወይ ድማ መሪፀ እዮም? እቲ ቀዳማይ ነገር ንዓና ንጥቕምና እዩ። ንዓና ንጥቕምና ክብል ከለኹ ብዝግባእ ንመፅሓፍ ቅዱስ መታን ክንርድኦ። ኩላትና ከም ንፈልጦ ንመፅሓፍ ቅዱስ ኣንበብቲ ሰባት ኣይኮንናን። ንመፅሓፍ ቅዱስ ብዝግባእ ስለ ዘይነንብቦ ሓደ ሰብ ካብ መፅሓፍ ቅዱስ ዝኾነ ሓሳብ ኣውፅኡ ክሓተና እንከሎ ዋ እዚ መፅሓፍ ቅዱስ ኣሎ ብሓቂ ኣንዳ ዘይፈልጦ ባህልቲ ኢና። ስለዚ ካብዚ ነገር ዝመታን ክንርሕቕ እቶም ካልኦት ዝሓትኹም ሕቶታት ወይ ድማ ካብ ተኸተልቲ እስልምና ክኸውን ይኽእል ንመፅሓፍ ቅዱስ ዝቕበል ክኾን ይኽእል ዘይክቕበል ይኾን ይኽእል ካብኡ ዝሓትኹም ሕቶ ሎሚ ንሳቶም ክቕርቦም ከለዉ በዚ ድማ መልሲ ክወሃቦም እንከሎ ንሕና ድማ ኩላትና ተረባሕቲ ስለ ዝኾንና እዩ።
ስለዚህ መጽሐፍ በመጀመርታ ዕላማ ናይ ዘለም ዘቅርቦ ዘለሁ ምጾም ንምክርኻር አይኮንን ካል ነገር አይኮንን ስለዚህ ንሕና ንዛረበሉ ካብ መጽሐፍ ቅዱስ ኃይል ቃል ብምውሳድ ብዛዕባ መጽሐፍ ቅዱስ መሰረት ብምግባር ብዛዕባ ኢና ክንዘረረብ ስለዚህ ተቀዳማ ዕላማ ንምንታይ እንተረ ተባሂሉ ንሕና ብዝግባ መጽሐፍ ቅዱሳዊ መታን ክንርዳ እዩ እቲ ካልኣይ ድማ ቅዱስ ጳውል ጴጥሮስ ተቂስዎ ኣሎ ንዝሓትኹም ግቡእ ምላሽብኩም መታን ክትክእሉ ኩሉ ግዜ ዝተዳለኹም ኩን እዩ ስለዚ ንሳቶም ዝሓቱና ሕቶ ካብቲ ንሕና ተፅበናዮ ትፅቢት ወፃ እዩ ንመፅሓፍ ቅዱስ ከነንብቦን ከለና ብክልተ ነገርና ንሪኦ ሓደ ኣማኒ ከንብቦን ከሎን ዘይኣምን ከንብቦን ከሎን ይፈላለዩ እቲ ዝኣምን ከንብቦን ከሎ ካብ መፅሓፍ ቅዱስ ዘንብቦ ንዑ ኣንቢቡ ህወት ንክረክበሉ እዩ እቶም ንመፅሓፍ ቅዱስ ዘይቅበሉ ሰባት ከንብቦም ከለዉ ድማ ካብ መፅሓፍ ቅዱስ ጌጋ ንክረኽብ እዮም ስለዚ ኣብ መፅሓፍ ቅዱስ ከነንብብን ከለና ብግርህነት ንሓልፎ ብዙሕ ቃላት ኣሎ ንሳቶም ግና ከም ግርህነት ስለ ዘይሓልፍዎ ንዓና ከደናግር ይኽእል እዩ ወይ ድማ እዛ ሕቶ እዚኣስ ክምልስዎ ኣይክእልን እዮም ኢሎም ብዙሓት ስለ ዘቕርቡ ንሕና ንመፅሓፍ ቅዱስ ብዝግባእ ክንፈልጦ ስለ ዝግባአና እዩ እቲ ሳልሳይ ዝዓበየን ድማ ቤተ ክርስቲያን ወይ ድማ ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተ ክርስቲያንና ብዛዕባ እዚ እኹልን ሰፊሕን ኣፍልጦ ከም ዘለዋ መታን ክትርድዮም ኣነ ሰፊሕን ዓሚቑን ዝኾነ ትምህርቲ ይህብ ማለት ኣይኮነን ነገር ግን እቲ ካባይ ዝጎደለ ካባይ ዝመጠቀ ብዙሕ ዓይነት ካብ መፅሓፍ ቅዱስ ዘሎ ቤተ ክርስቲያንና ግን ንዑ መልሲ ከም ዘለዋ ኣነ ካብኡ ከመዘይሰቲ ነጥበ ማየ ጠሊብን ከምቲ ሓደ ፅሙእ ናብ ባሕሪ ብምኻድ ንዑ መጠኑ ጥራይ ሰትዩ ከም ዝኸይድ ኣነ ድማ ካብቲ ዘንበብክዎ ካብቲ ዝሰማዕክዎ ካብቲ ዝተምሃርክዎ ካብኡ ቁንጭል ኣቢለ ሎሚ ካብቲ ዝቕርቡ ሕቶታት ንዕኡ መልሲ ክኸውን እየ በዚ መፅኦ ዘለኹ እግዚኣብሔር ኣምላኽና ንቅዱሳን ነቢያት ንሃዋርያት ንሰማዕታት ንድቃውን ጥበብ ንዝተውዓሉን ዝሃበ ኣብ ማእከልና ተረኺቡ ንዓይ ተዛረበ ኣንደበት ነቶም ዝሓት ይኹኑ ንዓይ ድማ ከም ናይ ቅዱሳን ኣንደበት ክበል ናትሰናይ ፍቓድ ይኹነልና ከም ዝበልክኹም ኣብዚ ዝቐረበ ሕቶታት ኣሎ ኣነ ከም ዝበልኩም ብደልየ ዘለኹ ገፅ ብገፅ መፅኦም ክሓትዮ ደልየ ዘለኹ ኣብዚ ግን ብፅሑፍ ዝቐረበ ሕቶ ኣሎ ንሱ እውን ፀገም ይብሉን ክንምልሶ ንኽእል ኢና እንታይ እዩ ዝብል ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 46 ቁፅሪ 10 ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 46 ቁፅሪ 26 ኩላትና ንከታተል ዘለና ጥራዝን ፒሮን እንተሒዝና ብዝያዳ ተረባሕቲ ንሕና ኢና ስለዚ እቲ ጥቕሲ ኣዝዩ ኣደናጋሪ ስለ ዝኾነ ሎሚ ሰሚዕኻ ፅባሕ ክርሳዕ ስለ ዝኽእል ናብ ካልኦት ሰባት ድማ ንሕና ሓላፍነት ስለ ዘለና ክንምህረሉ ድማ ስለ ዝግባአና ነዚ ጥቕሲ ንምሓዝ ኣብ ቅድሜና ጥራዝን ፒሮን እንተዳሒዝና ተመራፂ እዩ ሕራይ ቁፅሪ ሓደ ሕቶ ቀሪባ ዘላ እንታያ ትብል ኣብዚ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 46 ቁፅሪ 26 ከምዚ ይብል እቶም ምስ ያዕቆብ ናብ ግብፂ ዝኣተዉ ነፍሳት ካብ ሕቑ ዝወፁ ብጀካ ኣንስቲ ደቂ ያዕቆብ ኩሎም 66 ነፍሳት ነበሩ ይብል ኣብ ግብሪ ሃዋርያት ምዕራፍ 7 ቁፅሪ 14 ድማ ዮሴፍ ከዓ ነብኡ ያዕቆብን ነቶም 75 ነፍሲ ዝኾኑ ኩሎም ኣዝማዶ ልኢኹ ፀውዖም ስለዚ ካብዚ ሕቶ ተፈጥሩ ማለት እዩ መፅሓፍ ቅዱስቲ ትኽክለኛ ነይሩ እንተ ዝኸውን ነይሩ ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 46 ዘሎ 66 ነፍሳት ናብ ግብፂ ከም ዝኾኑ ይነገር ኣብ ግብሪ ሃዋርያት ምዕራፍ 7 ቁፅሪ 14 ድማ 75 ነፍሳት ከም ዝኾኑ ይነግር ስለዚ ነዚ ነገር ከመይ ጌርኩም ተተዓርቅዎ እስኪ መልሲ እንተዳሃልይኩም ባሃልቲ እዮም ነዚ ግን ቤተክርስትያንና ምሉእን ሰፊሕን መልሲ ኣለዋ እቲ ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራብ 46 ቁፅሪ 26 ዘሎ 66 ነፍሳት ናብ ግብፂ ወረዳ ይብል ኣብ ግብሪ ሃዋርያት ምዕራብ 7 ቁፅሪ 14 ድማ እንታይ ዝብል 75 ነፍሳት ነበሩ ይብል ስለዚ ከመይ እዩ ኣብቲ 66 ኣብቲ ድማ 75 እንተዳ ተባሂሉ ናብቲ ሕፅር ዝበለ መልሱ ክንከይድ ኢና እዚ ድማ ንመልሱ ዝምልከት ከመይ እንተዳ ተባሂሉ ናብ ግብፂ ዝወረዱ ብርግፅ 75 ነፍሳት እዮም ስለምንታይ እዮም ደኣ 66 ነፍሳት ተፃሒፈን ወይ ድማ ተመዝጊበን እንተዳ ተባሂሉ
أب أوريز ذا فترة معرف أربعة عشر جيشن قطرة عسرتها سبيت السمون أتا كان أنا ويت بلا كان أنا ويت أبزي بموت كم سفرت نجر عندنا دم ما أب أوريز ذا فترة معرف ثلاثة شمنتن سبيت يهودا كم زموت تتكس سلازي سوسان شدشن زبر المخنيات نا نستدك يا يعقوب سلازي قطرن نا نستدك يا يعقوب سلازي قطرن سوسان شدشن كوينم كما ينزل الدماء يوسف هاي قطرني يوسف أبغبص الله هاي قطرني راهيل به وطاي نبرتن هاي تقطرني سلازي اتم عصر تحارب دوكو دماء له تم عصر تخلط دوكو تغلى عصر تخلط يوم كابتم عصر تخلط دماء ناي سمون سبويتي يلان ناي يهودا سبويتي عارفه عبور الزفترة ما راح ثلاثة شمونتن كم دماء ناي سمون دماء عبارة عن شدشة قطرية عسرته اتاكن انا ويت بمبال بيوت كم زين نبر التكس سلازي انا استديك ايقوب تشعت قوينن مالتي تنكلته بيوت يلوان تن سرفار ما تشعتين اذن تشعت دم اي تقطرا بعد ون ابز قال تنكبل صنيحو حاتات انت يزبل زلم ابت قال بقال انت يزبل كاب حقوز وص دم يبل بجك انا استديك ايقوب كم زين تقطرا نغير مالتي سلازي سوسان شدشن نبت شعات انت دميرنا يو سوسان شدشن نبت شعات دميرو كن ديك هوني سوسان شدشن مسعان استدق ايقوب شعات كن ديك هون 75 معناتي سلازي قدس باولوس زغلص زلو نا انستق دق ايقوب كاي ترفه قطيرو 75 نفسات كبلن كلو ابور ذا فطرت معرف 40 شدشن قطر 20 شدشن دما نعم سيديك عيقوب نتن تشعات كي قطر سوسان شدشن يلوه سلازي مزحاب قدس تقراج او عيقونن مالتي سلازي نمنتاي سوسان شدشن سبعا حموشتن نزبل عن سيديك عيقوب سلازي تقطر سوسان شدشن كوينن نسان تن تشعات نعم سوسان شدشن تنعدن ميرنا يقن سبعا حموشتن يخوون مالتي ايش يصبب قطر حادة نزيات ملكت كان حدتون تاينيرو أوريز ذهولك معرف إسان حمشت قطرة شعاته إتون بتا عام بتي معات زموتوها عسران أربعة شح كونو يبل أبكد دا ماي قرون تسان معرف عسرة قطرين شمون تدما كامتي قلي آتوم زمان زرمو بحانت معالتي عسران سلستان شح زوادقو أين من زر أبز غافل اللي كوين اللو أبتقد دا ماي أب أوريز ذهولك معرف إسان حمشتن بتي بمغنيات زموت زخونو زموتو عسران أربعة شح كم زموت يتكس أب قدامك قرونتس معرف عسر تقطر شمانتا دمما عسران سلستان شح يبير سلزي اتوم شح سي أبي كيدوم مزحاف قدس تقراج أو يونز مليم سلزي أب زكر ملكو تزقبانا موسيا خط صحيف نقول أبو ريزهولك أم عرف عسران حمشتن باتي زموت بمودا قم تراي زموت بمقبارهم تراي زودو قصابات عسران أربعة شح يو إلو تقسن كلهم قدس باولاس زغلو تقنا أبحانت معالتي زخوين تراي زغل زلو انتاي زب زلو زمان زورمو بحانت معالتي عسران سلستان شح قدس باولاس زغلو تقنا أبحانت معالتي عسران سلستان شح كم زموتو أبوري زهول قدما باتي مخنيات زموت بمبر عسران أربعة شح تقلال الله كم زموتو سلازي موسيا زغلو تقنا تقلال الله قنسن كلهم قدس باولاس زغلو تقنا بحانت معالتي عسران سلسل كم زموتو قلت سلازي مصحاب قدوس تقراج او ايكونا المعالتي ايش سالسة حطو زوم بزعب قصر زملكاتي قدام اينا قصد معرف اربعة قصرين عسران شدوشتن كم زيبن سلومون دمام نسر قلاتاتو اربعة شح سفر افراس عسر توكل تشحكا فرستانياتات نبرو يبن أب كده ماي نجس، أم عرف أربعة قصر عسران شدشن. أب كلا زينا مو المعرف شعات قصر عسران حمشتن جنا. سلومون دما أربعة شح سفرة أفراسن سرة جلثاتن عسر توكل تشح فرسنجاتن نبروا. نزي عتهم كا أب كده ماتت سرة جلان. أب يرسالين دما موسى نجوس أقام موت أميمل. سلزي أب كده ماي أربعة شح سفرة أفراس يلو أبتغى عليك أربعة شح سفرة أفراس سلزم مزحف قدس تقراج أو يمالو تيبلو حاتا تقوم يزمزلو
ኣብቲ ቀዳማይ 40,000 ኢሉ ኣብቲ ካልኣይ ከ 4,000 ስለዚ ከመዩ ዳ ስለዚ መፅሓፍ ቅዱስ ተገራጫዊ ማለት እዩ ናብ ምንባል ዝኸዱ ሰባት ኣሎ ማለት እዩ ስለዚ ሓታቲ ብዝግባእ ክርድኦ ዘለዎ እቲ ቀዳማይ 40,000 ዝበለሉ ምክንያት ናይ ብዝሒ ኣፍራስ ክገልፅ እንከሎ እቲ 4,000 ዝበለሉ ምክንያት ድማ መሕደር ናይ ኣፍራስ እዩ ስለዚ ኣብ ሓንቲ ቦታ ዓሰርተ ገይሩ ኣቐሚጦን ማለት እዩ ኣብቲ ሓደ 40,000 ኣብቲ ሓደ ድማ 4,000 ጠቂሱ ኣሎ ስለዚ 10 ብ4 ተርቢሕናይ ከዓ ዝመፀለ ምስ ስለዚ እምበኣር ገስ 4,000 ዝረብሑ 1 ክንዩ ዘሎ 4,000 ዝረብሑ 1 ቁፅሪ ስለዝኾነ መልሱ ብቁፅሪ ዝኸውን ዝከዓ ምክንያቱ ኣብቲ ቀዳማይ ብዝሒ ናይ ኣፍራስ ተቂሱ ኣብቲ ካልኣይ ድማ መሕደር ናይ ኣፍራስ ኣብ ሓንቲ መሕደሪ 10 ስለዝነበረ 10 ዝረብሖ 4,000 ድማ 40,000 ስለዝኾነ ማለት እዩ ስለዚ ኣብቲ ሓደ ንብዝሒ ፍራስ ኣብቲ ሓደ ከዓ ንመሕደሪ ኣፍራስ ጠቂስዎ ኣሎ እሺ ክሳብ ሕጂ ተገራጫዊ ዝኾነ እዮም ዘቕርቡ ዘለዉ ብድሕሪ ዝቕፅል ድማ ኣሎ ኣብ ካልኣይ ነገስት ኣብ ምዕራፍ 15 ቁፅሪ 30 ከምዚ ይብል ሆሴ ወዲ ኤላ ድማ ንጴቃሕ ወዲ ረማልያ ተመሓሓሉ ወቂዑ ቃ ቀተሎ ንዮኣታም ወዲ ኦዝያ ኣብ መበል 20 ዓመቱ ድማ ኣብ ክንዲ ኣቡ ነገሰ ይብል ኣብ 20 ዓመቱ ከዓ ኣብ ክንዲ ኣቡ ነገሰ ካልኣይ ነገስት ምዕራፍ 15 ቁፅሪ 33 ድማ ክነግስ ከሎካ ወዲ 25 ዓመት ነበረ ኣብ ኢየሩሳሌም ከዓ 16 ዓመት ገዘአ ስም ኣዲ ድማ ዩራሻያ ንሰ ከዓ ፃዶቅያ ይብል ስለዚ ኣብቲ ቀዳማይ ዕድሚኡ ወዲ 20 ዓመቱ ክነግስ እንከሎ ኣብቲ ካልኣይ ከዓ 25 ዓመት ይብል ስለዚ ኣየና ይተሓቂ እዩ ስለዚ ኦርቶዶክሳውያን ክንፈልጦ ዝግባአና ብዙሕ ነገር ኣሎና እቲ ደጋው ጥራይ ዘይኮነ ንመፅሓፍ ቅዱስ ብዝግባእ ክንረዶ ኣለና ስለዚ እንታይ ዝብል ዘሎ ኣብቲ ቀዳማይ ወዲ 20 ዓመት ነጊሱ ይብል ኣብቲ ካልኣይ ከዓ ወዲ 25 ዓመት ስለዚ ኣየና ይተሓቂ መፅሓፍ ቅዱስ ይገራጭ እዩ ማለት እዩ ናብ ምባል ዝበፅሓ ኣለዉ ኦርቶዶክሳዊ መልሲ ኸ ከመዩ እንተረ ተባሂሉ እዛ ምዕራፍ እዚኣ ብዘላታ እንተ ኣንቢብና እያ ካልኣይ ነገስ ምዕራፍ 15 እንተ ኣንቢብና እያ እቲ መልሲ ኣብሎ እቲ መልሲ ኣብኡ ተጠቂሱ ኣሎ ካብዚ ከንበልኩም ይኽእል እየ ቁፅሪ 5 እንታይ ዝብል እግዚኣብሔር ድማ ነቲ ንጉስ ወቕዖ ክሳዕ መዓልቲ ሞቱ ቃል ለምፃን ኮነ ኣብ ፍሊቲ ቤት እውን ይቕመጥ ነበረ ኢዮኣታም ወዲ ንጉስ ድማ ዋናታ ቤት ኮይኑ ንህዝቢ እታ ሃገር ይፈርድ ነበረ ይብል ስለዚ ግልፂ እዩ ስለምንታይ ወዲ 20 ዓመትን ወዲ 25 ዓመትን ንዝብል ሕቶ ብኦርቶዶክሳዊ ምላሽ መፅሓፍ ቅዱሳዊ ምላሽ ክምለስ እንከሎ እንታይ ዝብል እዚ እዮኣታም ዝነገሰ ወዲ 25 ዓመት እዩ ስለምንታይ ወዲ 20 ዓመት ከሎ ነጊሱ ዝብል እንተተባሃለ ኣቡኡ ን5 ዓመት ዝኣክል ብለምፂ ሓሚሙ ስለ ዝነበረ ኣብ ክንዲ ኣቡኡ ተተኪኡ ን5 ዓመት ይገዝእ ነበረ ድሕሪ ሞት ኣቡኡ ግና ድሕሪ 5 ዓመት ግን ንዑ ንግስነቱ ናቱ ከም ዝቐፀለት ከረዳኣና ስለ ዝደለዩ ምክንያቱ ካብ ካልኣይ ንፀኽውን ኣብታ ፍቕዲ 5 እንተናቢብናዮም ለምፂ ከም ዝሓመ ኣቡ ይነግር እንታይ ዝብል እግዚኣብሔር ድማ ነቲ ንጉስ ወቕዖ ክሳዕ መዓልቲ ሞቱ ከዓ ለምፃም ኮነ ስለዚ ኣቡኡ ን5 ዓመት ለምፃም ስለዝኾነ እዮኣታም ከዓ ኣብ ክንዲ ኣቡኡ ን5 ዓመት ስለዝገዘአ ወዲ 20 ዓመት ነገሰ ይብሎ ኣቡኡ ድሕሪ 5 ዓመት ስለዝሞተ ግና ወዲ 25 ዓመት እንከሎ ናይ ኣቡኡ ንግስነ ስለዝተቐበለ ድማ ወዲ 25 ዓመት ነገሰ ይብል ስለዚ ተገራጫዊ ከም ዘይኮነ ድማ ካብዚ ክንርዳ ንኽእል እሺ ካልእ ሕቶ ኣብ መንጎ ካልእ ፅሑፍ ክፅንሖ ይኽእል እየ ብዝድወል እንተዳሃልዩ ትድውል እንተዳሃልዩኹም ኣነ ወይ ክድወልኩም ይኽእል እየ ወይ ድማ ክድውለይ ትኽእል ኢኹም ክሳብ ትድውለይ ግን ብፅሑፍ ዝቐረበ ሕቶ ስለ ዘሎ ንሱ ከቕርብ እየ ካልእ እውን ቀሪቡ ዘሎ ሕቶ ብጣዕሚ ኣደናጋሪ ዝኾነ ሕቶ እዩ ዝቐርብ ዘሎ ሕቶ ቀሊል ሕቶ ኣይኮነ መልሱ እንተዳ ዘይብልና ኮይኑ ካብ ኦርቶዶክስን ከውፃና ይኽእል እዩ ምክንያቱ ሞተገራጫዊ 20 ይብል ኣብቲ 25 ይብል ኣብቲ 26 ይብል ኣብቲ 75 ይብል ኣብቲ 24,000 ይብል ኣብቲ 23,000 ይብል ከመይ ድኣ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንዘይተማሃረ ሰብ ወይከዓ ንዘይፈልጠ ሰብ ክወፅእ ይኽእል እዩ እንተ ደኣ ፈሊጥካዮ ግን
انت دافع ليت كايو جن مصحف قدس طعمي مستيرو دما ردو كالي دما انت يزبل اب كالاي سابيل معرف 10 تا قصر 10 تشمانت اتم سورياوي عندما كقدم اسرائيل هادمو داويت كا كاب سورياويان شوعات مئيت السفسرة قلان أربع شح فرسانيان قتلة نشابق حالق أسراويت اللما قتلة مو أبو موتير سلازي أبزي شوعات مئيت السبات كمز قتلة ينقر أب قدامي زينا موائل أم عرف عسر تتشعاته قسر عسر تشموان تدما وطم سرياويان دما كاب قدم إسرائيل هادمو داويت كا كاب سرياويان كاب سوريوان سبات نشو عتشح سرقلن أربع عشح إجرنيا سبن قتلة نشوك حلقة سراويتون نفوشوك حلقة سراويتون قتلة يبل سلازي أبت حدا شو عتميتي أبت حدا قاشو عتشح سبات قتلة يبل إزس كلمة يو أنت رات بهله شو عتميتي شو عتشح سلازي بلا تجرج أو أيقونن كبت أحفظ ملكتي اتقدم شو عتميتي زبالون نبزحي أفراس زملكتي بزحي أفراش شو عاد تميت نيران أوش تحان تفرس أوش تحان سرق لدمم عسر تسبات سلزنا برون قدام زينا مؤل نتم عسر تسبات أبحان تزنا برون قطيرون شو عاد تشحلوهم أب كان عيسامي المعرف عسر تزل دمم نتم بزحي أفراش سلز قطيرا شو عاد تميت الوان سلزين أبحان تفرس عسر تسبات تدع نيرون أب شو عاد تميت فرس كندي سبات نيرون نزبل ملسون السوري السوري ما خمي جيران فلتنا تراهلو شو عتميتي بعسر تنربحه مرسل ما شو عتشي حقوق مالتي سلازي ولا حانت تتراطر يبولون زقراج اون يبولون اتحادي بزح سوات تقيسو اتحادي دمما بزحنا افراس تقيسو سلازي مصحف قدسة يتقراج اون زتقراج اوننا نعانا دعمبر نمصحف قدسة يكونن اسكي من البات توساقو الحوطة خيلو وتحوطة يوداني اوكي أو تيلو قاعم زيبل، بس حتى يقري وزلم. كان عيسامي المعرف عسر طار بعته، قصر عسران شو عتن؟ كم زيبل؟ نعبي سيلوم دما سلست ودن، تامار تسمحان تقالن تولدلوم. نستات ريتا وقفتي سبعت نبرة هذيلو. سلست ولدر كم زنبرة تعيش على لبزي. أب كان عيسامي المعرف عسر تشمنت قصر عسر تشمنت دما. أبي سلم دما نمذكرت اسمي زخنن ودي بالله إيلو نبرمو بيوتو كل وسيلو نتعب لسا نقص ذلو حولتي أقومو نتحولت غاب بسو مسميو كسا معالت دما حولت أبي سلم يبها لها اللو إيلو سلازي أبتق الدامي نا أبي سلم سلسته ولاد كم زنورة تقص أبتق العي دما نعبي سلم ولار سلزين برو نعايز تكعني بالليل إلو أبكن ديو بسمو حول تاقو ميبل سلزي أبتي سلسة ولار نيرو ميبل أبتقع ولار يبولو نيبل سلزيس كما يجو مصحف قدوسي زي نعبي سلم برق سلسة ولار نيرو ميبل إزم سلسة ولار قناك إرميو سلب بموت سلزة فليو ولار أين برو سلزي نحادة سب انت ولا انت ولا دمو وليدو قاع دوك قلت يفهم كلمي انت موتون ازو ولا ازي سبزي يبول انت تبهلم اتحادة دك اللو وخب الاخل اتحادة دماء يبول انت بهلم تقراج او ايكونا اتحادة دك خمز نبرو تقيسو دك اللو ويبل اتخال اي دماء دك بيه وطل زي اللو دك يبول انك بالاخل نايزي ما قرال اصاقنا انا كلتين قنعين نعب يسلم دماء سلسة ولاد نيرومي نقرقن سلست يوم بقدميو سلزة عرفو بهو سلزة ينبرون سميزت او عني بالليلو حاولت سرحة سلزي تقراج او دي نزبل تقراج او يكونن انتاي دام اتم دوكو بهو سلزة ينبرو ايو حاولت زقو منبر ولار سلزة ولده او يكونن مالتي كالي حدش كلاني مثل نزغا وانجل لوكاس معرف سلستة قوصر عسران سلستة اياسوس بعلو يسوس بعلو كمهر مس جمرة أستات ود سلاس عمت عبيلو نبرة أستات ود سلاس عمت عبيلو نبرة ود يوسف كم زخنقة يمسلوم نبرة ود إلي ود معتاد ود لوي ود ملكي ود أنا ود يوسف يبن
أبو إنجيل ماتيوس أمعرف حادة قطر عسد وحمشة دماء إليود نا الأزار ولده الأزار نماتان ولده ماتان ياقوب ولده ياقوب نيوسف حسي مريم ولده كابعا دماء اتي كرسة زبهار زلو إيسوس تولده أيبل إيشي الزغرب زلو حطو بتعمي أقد داسيو كلاتنا خنفلطة دماء يقبع النايم سلزي وانجيل ماتيوس إيسوس إنه يوسف ودي ياقوب يبلو وانجيل ماتيوس ودي ياقوب يبلو يوسف ودي ياقوب لوقاس دما يوسف ودي إلي يبلو سلزي إذن أغرزي مصحاب قدس تقاراج أوي كما غير اتحاد ودي إلي اتحاد دما ودي ياقوب كبلا يبلو نقر جن نمصحاب قدس مستيرون تتارد دخايت عم سلزو خنان ترقامي انتا يزبل وانجيل ماتيوس وانجيل لوقاس كصحفون كلهم بخل التزار الزوار اليوم قصيرا اتحادة بناتان زوار دازري ناتان سلومون دك داوديو سلازي وانجيل ماتيوس قصيرا بسلومون زوار دازري قصيرا كلهم لوقاس زوار دما بناتان زوار دازري سلازي ماتان ويما شوشان استبار سبيتي يوتو نشوشان استبار سبيتي سلاز مسأته وين كاب عن من يولد نيالي ولد نيالي ولد دما يموت أقول لك إذا دما تاين يروم حاد كل التحوات انتهالوم اتحاد دما كي ولد أنت موتة اتحاد كورسا كم زلوا أول زد فترة ما عرف سلاس شو مونتون بتكبر زر أنا يو تاريخ سلازيم نيالي مسولدة مسموتة من يتوكلو يعقوب ماتن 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 من ولد ماتن دما نيعقوب ولد مارتيم ياكوبن إيلن دما بابا زي كونس أحوات خلوا لغة تيار مغنياتهم اتحادة شوشان مسألته يموتان لهم كاب شوشان دما نمن وليدو نيالي ياكوب دما كاب ماتي ولد على سلزي ياكوبن إيلن كل تيار محوات كونوا معلو مالذي كاب كل تسافر لي كاب حانت عدد سلست ولد سلزي إيلن دما دكنا سبعيتو يوتو كي ورد دما يموت أكن دار من ماني ذو أكن دو يعقوب. سلزي يعقوب من ماني ولد نيوسيا. يوسيا حج بسجع ودي من ترتبعه بسجع ودي يعقوب. يوسيا بسجع ودي يعقوب. بحق جنا ودي إلي. سلزي بحقاوي لقى الصحافة نحقاوي ما هي الصحافة دما نايسجاوي. سلزي مصحف قدس مع بيرك حج نخطر الدار قرب كشجري خاليم بزعبة تاريخ بزعبة قصري تصغر ما حتى نسي بزعبة قصري بزعبة تاريخ بزعبة ولده سلزق خنم قرب كشف قري خيلم انت رأت ما هيرنا يجن نصر سلزق خنم كلاتنا كن فلت أي جب عنا سلزي تنصغر ما بصحف حتات زين المسلين كالي يلن شو عاد تحطين يا المسلين تنصغر ما بصحف زينين توسقي بفيديوهن انت دع حطها لكم ناب كل سب شركة بلوما تم حتى زلون ما بزيك أتتا حتى نقربه نقرب دقائق كتسبب كتاب شعو حانتي حسار مزمو كل عين زي ترجعكم تعليو داقينكم تحاتو ملو مستر لكم اسكي نابكالو تشارن بلا نايلو مزلنا حطو حطن مرسن مس أرثوذكس وين هيكونن ناتنا نبعلنا جزي جرنا كلام علتي كن الزرار بينا كمون مصحف قدس نقبلينا نجرجن ازي جيجا اللوا نزول سباتون بزعبو كم فعل جزابير كن الزرار بينا لو مجن مصحف قدس نزاي كبرون كم مصحف قدس جن جيجا عبر كوسوس فتنو سبع سلزلو مس أمينا لومي كزار وسين زلهم تتخيلوا نبعتهم شربوا لين تزايكوينو
فيلن تنوحون ترقم زلو عيكونن سلازي بقات تا كابوم حتو يدل عليه بزعبا نا يسوس كروس الزملكة ديو بزعبا عمل أخير داعي بلن زملكة ديو بزعبا النبي ديو زبلو سلمتاي نبي أب عدو أي كبرني يلو بزحلو كم تحب قدس قلت وزغلو سلازي قات تا كابياتو كابوم حتو خمس عندل يلوه بعلم كقربو مالتي نابتون تفلتوهم شربر لهم اسكي تاناي تولد دغملنا زالو تاناي تولد دي حصرو زبله وانجيل لوقاسن وانجيل ماتيوسن كنبوونه خلينا وانجيل ماتيوس معرف 1 قطر 15 يوسف ودي يعقوب كم زخنه تقس وانجيل لوقاس معرف 3 قطر 23 زره دما ودي ال خمس زخنه تقس لذلك سلمنت اي تفرالين زبل قداماي ماتيوس وانجيلو صحافه ناي سليمون زورده زريو لوكاس قصر رما بناتان زوار الزر يقولكم الله سلازي زي حزوا بناتانن بسلومن مالتي بناتانن بسلومن مسود رما نابكن كيدينا سلازي ابو انجيل لوكاس معرف معرف 3 قصر 33 ماتان زبل كنركبينا ابو انجيل او ماتي وصا معرف 3 معرف 1 قصر 15 دما ماتي زبل كنركبينا سلازي ابو انجيل لوكاس معرف 3 قصر 33 زلو ماتان شوشانت بال سبيد اعطيو نيالي وليدو يموت مو اب كندو دما كمتي ابو ليكيدان زلوم نسا بيت حو انه ول انه نسوك ورسا سرعات سلاز نبره اب كندو ماتي اب كندي ماتان ماتي ماتان كلت اسماتي ماتي ابو انجيل ماتي زلوي نسو ن شوشان يوتو امو كابا دما نيايقوب يولد سلازي يايقوبن ايلن كلت اتم احوات كوينم الله عندنا إلي يأتو سبيتي أتما كبعد ما كي ولد يموت. سلزي نحوها زريعة أمور لزب الحج سلزي نبرد ما عندنا يعقوب كاب سبيتي إلي نيوسيف ولده. سلزي يوسيف بسقى ودمن ينزبل ودي يعقوب بحقه ودمن ينزبل دما ودي إليو. سلزي نبيت كريستيان نعمل سحص الظلم زي عملتي. قال زي برا لكم كابت زقربه كساب زومص مالتي كابز بالكم نايلومي ناتنا ايكونن لومي عدلتو هايبوم زلو نتقاتلتي اسلمنا زخونو يوم كابوم كعاتو دما تسفا يغبر بزعباناتنا زملكت كن بزو حتو خمز لنا رقصنياي بزعبو كم فقاد اكزابير املخنا جزي اجيرنا نايب عدو مديونا املخ ابز فقادو كنزار بينا كساب شعو كن بعال محمد بعال اسماعيل بعال عمر انت دامس يوم صبغون يرو مغنياتو مصحاب قدس عميبون زي فالسب كدنا قرو يخول يوم قرب نعمة حاب كل دسا فلتون زل لو سبقن كدنا قروة سلزي كولو
نحنا دما نتي حتو بزغبا متان نتناي مزحف قدوس كمزون علو يلنا متان كندالو لي تزقرب حتو برغز ولا حنتي هيوز لو ايكونن قطرتاتيو جن ساتم زدل انت يوم مزحف قدوس تغراچ او كمزون امينم لسبات كمزحف قدوس كاب اغزابيرن كاب اورتودوكسن كاب كريستن ناوصيوم ناب كال عالم كتوهم سلازلليو سلازي مزحف قدوس تغراچ او خمز يكون دما كنغلطو طنيحنا سلازي حجون بزعبه يوز ملكت بزعبه كالز ملكت مزحف قدوس كاب اوريز زفطر صبرا يوحنس بزحت ايزلو سلازي كابو اوصينا كن حات مخلينا اسكي حانتي حطو على لابزي اب كندو ام كوينو زحاتا زلو حطيا سلام ام لهم سخاي خو سلطان هاوي ببزحي اوكي ببزحي كاب تخت كاب كتخطلت اسلمنا زقربو حطو اب حدش كيدان يسوع كريستوس بعلو انا املاخي زبل الله دو يبلو سلاز ابره تتبلنا صبقو نيرو زبلي زحتون ري يالخون بزيارة قلنا نسمك أروان كلو نعوم المرسي مخانا نيرو بزيارة قلنا يسوس كروسا مصحف كردوسا كيف حدش كان أنا أملاقية إلو تزاري بودا نزبل نزا سوعين بزي تزاري بيو لا تقايب الساعة هاتي قالت بوقعي نتقلب الناسب حان تقالت أخليا نحنا نقزي عبير نملخو سقادو لي عملوخو لي عملوخوني سلازم لا ترى يكوننا نحن نكذابير نملخو كمل لخ سلازم كبوينا نملخو نحن نكذابير نمسكنو سناي قبر سلازم قبر لا ترى يكونن كمسكن سلازم كبونا مسكنو كسجدل سلازم كبود ما نسجدلو كمل لخو كمل لخ سلازم كبود ما نملخو يسوع كريستوس كاملاخ يلودو نزبل بحصير جلص اخر انت خينا يسوع كريستوس بزحيلو تتقسلام يدنا خينا نمبر كلاتنا نفطو حدا قالو نسرما انا ابن حدينا زبلي انا ابن حدينا حجي انا سلطان انا نغزابير حدينا انت زبلكم نيره انا نغزابير حدينا مالتي ولا انت تركم كله يكني انا نغزابير حدينا انت دايله انس مسك زابير معار مسك زابير راسي سريع يالله مالتي ولا انت تركم زلو ايكون كان سلاذ يسوع كروسس دما كابزي زعبق قال تزاريب كنسوم انا املاخي اسك املخوني اسك سجدوا لي كم زغبروا لي زبل قال امصوا لي ايكونن انا ابن حدينا غلطيا بيلاطس كم مبرون كلهم نسخاس بحقي ود املاخ دي خمس بلون تايلو اي اتاسب انس ود املاخ ايكونكو املاخ ايكونكو ابزي فرداي تتوني انا كما قوم كاب اغزابير سلاكو نبي ايبلن نسخاكو بنكايلو نسخاس بحق قد اغزابير نحتلو نسخاو كابل كايلو استبل زلخاس كابا خادي ويس بزعبه از نغورو خاص سبات الله ايلو سلازي يسوع كريست انا املاخي ايلو دو هو برغص بزحيلو كن نمنتا يو اغيدو انا املاخي زيبله مغنياتو ام مصحف قدوس ببزح مسانه تغليصو الله وانجيلاوي ماركوس امعراف 4 كاب قصر 33 ترى تملكيتنا يو انت ازبل وبذا كمز امثال تناغرو وقالو بام طانا يكل سميعا نساتهم كردو وبزخولون ببزح مثالي ينغرو من نبره نبينو مسكودو غنا نقدسان حوارات يترغمولو من نبره سلازي نقدسان حوارات نبينم كيدو يترغمولم سلازي نبره قدسان حوارات سبخ وسبكت دما يسوع كريستوس فطاره خمس خنا
أملاك كم زخنة كل كم زغل يمسكون نيرو أملاك سلة زخنة أملاك أنت زي كون نيرو يسوس كريستوس فتعار أنت زي كون نيرو يسوس كريستوس كما جرم قدسان حواريات كسا عموت عقوسات كوينهم هيوتهم سلة يسوس كريستوس كافقري كريستوس زفل نامنيو حمام ديو موت ديو تميت ديو سمع ديو عرقان ديو كاب كريستوس كوتو زفرينا يلن ايه لهم زخن نيرا سلام انتاي املاكم زخونا سلسترادو اسكي كحاتوكم حادسب ببزحي قنزب تتاليلو ني حاسد مسكرنات كمسكري خلي ناتي سابتقن اك ارميو سيف تداليلن كلون حق تزارب ويد ما ازا سيف زيانا عاخي عدر تبايدو وا دحر موتو قنزب تاك خونو حق ازي مسكر حق تزاري زغي مغنيات وتحقي فلطايو اتي زمسكر زلو نحاسو مسكرنات نغنزب يدي امبر امينو لي كونن سلاز اقرميو كارا ويد ما سيف ترالي لن كلون نغنزب يدو اويل زغي سب يلن مغنيات وات غنزب ون نسو بسغا قرب حال لي حيزو زلو امبر نسو مويتو غنزب كترف ايكون علامو سلاز يسوس كريستوس نسو املاك ود املاك كم زغون قدما يوحنس مراب 5 قصر 10 الله اب رمي اب زون حدا حاول تقيس والله ما عرفت عارف الله ابراهيم ما عرف حدا قطر حدا كساب سلسته الله افيسون ما عرف كنت قطر 10 الله راي يوحنس ما عرف 20 كنت 10 سلسته از كله املاك ود املاك كم زونه زيت صحف يلين اب كله مولي نجرجن اب كان ممكن ملكه تنخل ايهوداويان كبيو فريساويان نعناسي كسام عسخا كل الكتاب لنا لومي حادي نقرنا نسخا من يخا مسبلوا انا كو بصح نقر بصح غزي نجركم نسخاتكم كن ايامكم انا اتخاط انت اتحيز زنا زاربكم زنبر كيدو يوحنا سونجل ما عرفش مونته قصري 25 سلاز يسوس كريستوس املاك انت زي كون يرو نبي دحن بولا نبي انت زخون يرو قرم السب مخانوس ابي ينيرو أبينير أبين البرنير معاسي خمسين معاسي خطوليرو وين فطور أنت الناخ معاسي تفطيرو فطور كأك إن مولادو سنور اللي جزي عنو لي هذا فطور زجمر اللي جدب عنو هذا سب كان معاس أنا دم استولد معاس تاتي جمر إدمي يمكن أي نبرة نحنا كل لات ناس جمرنا له كان معاس أنا دينا مستوردنا مصوت أنا ناتنا عيد مز جمر كابي نائية سكروسس كخابي جمرو كان معاس كدرس دين جمرام كين بلو أنا اتخابت أنت عاتحيزة الزارب وكم زنبور كينوا أبو موسيح حاديرو الزارب زنبرة أبو موسيح حاديرو الزارب زنبرة إيوسوس كرساسي أتي زلوخ يزلوخ يبلو نسخة من يخا نابقب تخلو أخو خلص نسخة من يخا من كان يخون نكبر مصبرو بك أتي زلوخ يهد مغنى إيوسوس إكزيابير نبرة رأي بحالو لني زلو زنبر زنبرة نسبكن نيري بارلو ترازي حالي انت حالي دما علي بارلو يسوس كريستوس دما املاح سلا زخونه كابت انت اتحيز زنغركم زنبركو اني يلو سلازي كاب زعب مسكرت انت يالو اندغنا بزح غزي نبي ابغزا عدو ايكبرني دما يبلو ميرو نبي ابغزا عدو ايكبرني سلازي كم زبلكم حنساب انا املاح يلو كابتن تزنبر زنغر كخوم اني كبلم كلو انن ابون حدا اينا كبلم كلو اتني ابو زبل ناتيو اتراتي زبل دما اني ابو كبلم كلو وا ابوري زداكم زصات زلو بجكن حال نغزي ابير نخال ايتم لغي زبل اذا سب انت يزلن نازلو ابيني كبلم كل دما كمتي وانجيل ماركو صحفو وبذا كمز امثال تناغرو مقالو بامطان يكل سميع نساتهم كسمعو بزغول متن يردهم يرو حساب دما ورد يلو انا نابون حالي نامس ولهم ورد يلو دما لبهم لعلك من كلهم انا خاب ابو يتحتي ودما ابو يا عبيرني يبلو سنتي ابت حدا لعلك بلهم كلهم وكما يجيرو من كلهم ابت دما سبكم زخونا متن دما اورد يبلو سلازي قدسان حواري استردو تمرتين يسوس كروس املاك ود املاك كم زخونا ترديهم هيوتهم سيف كيف رحو كسام بجرش حالفهم يوم أب جبر هوارات أما رفحان مشتم كاب قصر ربعان حدا نزلت تمركتنا يوم
ام عرف اربعة زولن تسمركتنا يوم نام مقابا يا ايهود اوين حزمهم فريساوين مساعتو وم نا ايهود نفري نهوار الدماء كقرفو مسجمرو قريفهم سردو ميبن قريفهم تقريفهم مسكدو قدسان هواريات سلسم ييسو كريستوس بمقرافهم تراي نخو قرفو بقعات بمقانهم تراي كحق واسي جميرهم انها تحق واسي واسي بل كاب زعب تمرتن دي هلوان سلسل ييسوس كريستوس عملو لي سكدو لي نسأل زربا زي كونس عم مصحف قدس ييسوس كريستوس عملاه كم زغانة تتقش سعلو سلسل عملاه انت عملاه كم زغانة تتقشون عملو لي سكدو لي سلسل زبالنا يكوننا نسكدو لو نسو كسكدو لو سلسل زقبو نسكدو لو كملاخ زقبو عملاخ سلسل زغانة عملو خم كخبر زلو عملاخ سلسل زغانة دما نخبرو دامبر اسكت قصدي عم تسأل لي إلنا ممن تقلنا أن يسوس كريستوس عين الزارة ولنا سلاز بزحي زلو كالو حيث انتنا هاليكمون كقبلي خيليا سلازي بزيادة اتوم كمزي لمزة حاتو السابات نابو متتم حارف لي بتعامل صبون يرو نساتمون بإذنهم قد تام سمعوه حتون ترى كال زي بلنا كوين جن أتي يوسف مالالي كبرك يا عبكم بزعب هذا الملكة كارب على ترمس إيان يوسف كروس فرايد يا مالالي ديو من يو نزل ملكة كنيس زارا بلينا يوسف كروسس من كم زخنة يوسف كروسس أملاق إيلان ترى تسامينا له أمالالي نعم بال مودا كمتي حاسما انتايز بالحاسما تحاسبا نعم مريتات ملس كالب جمع نعم زبالو عتزو عايد لنين لزدربة يوتا مريت زبالو سلازي يسوس أمالالي زبالو بسحفة الله بزخونة قن بزعبو يكون نارسنا بزعبا كامنا فقان زمسو حطو مو بزوح الله بزعبو مدب كوباوكم زلوكم حاسما تقربو تخليوكم أرتروكساويان دمّا نمصحف قدوس يفلط وديوم ويس كالة وداسي مريم كداسي مريم كالة ترايديم زنببو ويس نمصحف قدوس يردو ويم نزبل بزبل دمّا كنزار ربينا سلازي كاب تخطل تسلمنا كحاتد زخيل انت دعزي هالليقن فيديو انت نوحة ترقيه بلون عبزي انت ودانا يا حيش انت دع هالليوم قن نحن تدقق تدقق عدل كبير كابو تمرتنا هم الدينة كاب زغرة بحطو قن زي تردى عنا وي تقصتاتو وي دم حاسباتو زي تردى عنا تدهاليو بزعبو كن الزرر ربلينا كان معلت دماء نزم باولوس وقزوايو زبل السبازلو مساعتم عبزقاس بكاس قندر راخابينا
ብሎ ማንተ ግን መስስ ለምና አስተሐስበይም ንሳቶም ድማ ኮመጻይ ካሉን ስለዚህ ለሎ ማንቲ እዚያ ገዲፊ ሐዲክኛ አለና ካለ ማልት ድማ ምስቶም መጽሐፍ ቅዱስ ንቀበል ኢናይሎም ፍርቅ ፍርቁ ዝኾኑ ማን ኢየሱስ ክርስቶስ ማን ከም ዝኾነ ካብ ዝግባ ዘይተረዶም ሓንቲ ጥቕሲ ካብ መጽሐፍ ቅዱስ ኣርባዕተ ጥቕሲ ሒዞም ዝኸዱ መጽሐፍ ቅዱስ ግን ጸላ ቢሎም ሮሜ 8:34 ዕብራውያን ምዕራፍ 7:15 ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 2:5 ቀዳማይ ዮሐንስ ምዕራፍ 2:1 ክብሉ ዝውዕሉ ኣርባዕተ ካብ መጽሓፍ ቅዱስ ሓደ ሰብ ክሕሰብ ወስኪ ሓደ ወታሃደር ሲ ኣርባዕተ ጥይት ሒዙ ዶ ናብ ኩናት ይኸይድ ናይዚኦም ኣርባዕተ ጥቕሲ ፈሊጥና ኢሎም መጽሓፍ ቅዱስ ዝመርመሩ ዝተረድኡ ዝፈረጡ ዝመስሎም ሰባት ኣለው እግዚኣብሔር መስተውዓል ይሃቦም ብዛዕባኦም ካብኡ ዝመፅእ ሕቶ ከም ፍቓድ እግዚኣብሔር ኣምላኽና ግዜ ጌርና ንሳቶም ውን ክኣትዉ ዝኽእሉ እንተደኣ ኮይኖም ካብ ኣፎም ድምፆም እናሰማዕና ክንዛረብ ኢና ንሕጂ ግን ኣብዚኣ ክንውዲ ኢና እግዚኣብሔር ኣምላኽና ግዜና ባሪኹ ስለዝሃበና ክብርን ምስጋናን ውዳሴን ኣምልኾን ንዕይኹና ፅን ኢልኩም ስለሰማዕኹምኒ እግዚኣብሔር ኣምላኽ ኣብቲ ትገብርዎ ፀሎት ፅን ኢሉ ይስማዕኩም ስብሃት ለእግዚኣብሔር ወጣኒ ወፈፃሚ ካህል ኩሉ ለቱ ይደሉ ኣኮቲ እስከ ዘመነ ዘመናት በምድረ ወበሰማያት በባህር ወቀልያት ለዓለም ዓለም ኣሜን